وقت وعدہ سرا نو میں نمدارے پٹھوکار لفظاکار واجہ شرفشادہ دستانی کرنا پہ آوادی کی پربانی اسٹیج سرا نشتگیں ڈاکٹر عبدالصبور صاحب واحد حضرات صاحب سنگت رفی وہ ایدگے واجہ و بانوکاں دوستوں پہ سر ماں بلوچی اکیڈمی دارانی میں نتا کریں کہ ہاں شی مرال شی بات انداز پر ہمارا موقع داتا کہ بلوچی قصہ سرا ہوتی گپاں بھیجنے منا کہ ماں بونگپ دیکھ بیتا بلوچی قصہ ہانی بونگپ و ہانی زبان و بیان ہے یہ چونکہ یک محدود ٹاپک لفظاں انسانی واہب و مارشتانی درشان و درنگازی کوہانی قصہ و شہر بس تفاوت ہمیشہ کہ یک دوری ساتشتاں زانک بھی ایک ای و آخریاں وچا یک دوریا پیشی تی زانک نبا کے کیا ساچتگاں ہماہانی بابتا زانک نبی کے کیا ساچتگاں گمان کنگ بیت کے کوہانی قصہ یا سرجمے کوہانی لفظاں کے انسانی گروہانی وہ دگے پوچھ دران دگے دمگان دگے جوشماں سومیری داستان اور گل گامیش داستان شام عراق و مصر دمگانی پرائے و ایلیر داستان روم و یونانے الف لیلہ قصہ عربانی بیتال 25 مصری و ایرانی قصہ گوہانی سرزمین و رویدگا ہم گرنچاں ای وڑا بلوچی آدھائی قصہ ہم کو بلوچ دو رویدگو سرزمینہ بندوکاں بلوچوں کی راجی و مذہبی دودمانہ ہم گرنچیں قصہانی سرا پہر بنداں وتی قصہ و داستانہ دوست داراں پرچہ کہ ایش ہم بلوچ راجی زند و چاگردے ڈولداریں بہاراں وچا بلوچ زند رہ بندو دودمانہ گوناپش دورتا واجہ جان محمد اشتی بلوچی داستان بابتا نوشتہ کہاں کہ ماں بلوچاں بازیں داستاں عشقیاں جنگیاں دیہ و بلاہانی قصہاں جن و جاتو و سحر و سحری قصہاں پری و پرشتگانی قصہاں کہ ہاں بلوچی لفظاکار آپ پول مانا کتا و بلوچہ ہزاراں سال ہمیں پہریزت گاں ہاں گیرکاراں گوشداراں پہر بنداں داستان بلوچ فکر و فلسفہ بنیاداں ایک قصہانی پیشکنگاچن بونگپ و زبان و بیان مزنی ارزش تھے قصہ گوش یا داستان گوش ایک چیز نیمگا گیشا تگیش دلگوش داتا کہ آہانی بونکا پنچیں بیوان کیا گوشداروں کا نی طبع بیوان وہ آہانی نفسیاتا نزدیک بیوان آہانی عجبتی و حیرانی دوچار بکنا ایوڑی بونگپی گچیں کنگا پاتا آہاں کو ہنچیں زبان و بیانیہ دیما آورتگاں کہ گوشداروں کہاں شادیہ سرپت بیوان گوشب و گوشدار کے نعمہ ہچوڑے ابہام و مانگی شگ مام ابھی تجکے رسانتی بھی ہمیں کل رہ بند و تکنیکانی سببا ایک قصہ دروچ مرچی گوشدار اگباں اور دوستدار اگباں بلوچ ہمار بنیاد میں زندہ ہروڑی ویل و واقعی بے شکتا آئیے نقش و نگات کے سہانی تحات کہاں ای ویل و جنجالا وشی داتا یا گمی کتا تکانسری آماج کتا یا جکہی داتا ای درستاں آب و حیالانی دنیا یا برتا نوکے مارش تو نوکے جوزگاں آشنا کتا آئیے شگباں اشان تو کہ یکی ہمیشن کے بدبختی نیک بختی یا بدل دی یعنی ہما جگہ کے مردم جنجالانی شکار ہیں یا جنجالان کی در کہتے ہیں دومی ہما قصہ کہ نیک بختی پر بد کے داستان گوش یا قصہ آرو کے زبان وڑا زبان ہما وڑ ہشکت گا پدا ہما وڑ نوشتہ کت گا اچوتی نیمگا زبان صاف و پلگار کنگے جہد نہ کتا ای بابتا بلوچہ کے اچھے کتابی چاپ بیتا گا ہما بچاریں ہمیں وڑا ہے کسا داستان گوشہ ہما زبانن کے ساتھ ایک وڑا کم و بیارزش نہ ہم بلوچی کے سہانی زبان و بیانہ کے سہ بندہ و نیام و گوٹسرا انچی گال حبر ہس کے دیگر زبانہ نیستاں مالاتی شعور و صلاح ہم دیما آورتا کہ بلوچ راج مزنی سرزمینی مزنی بندفتر یہ جنگنن دیں پاکستان ایران و افغانستان بلوچستان عبید بلوچ ترکمانستان کینیا خلیجی ملکہ ہم رشتگان بلوچ شنگ و شانگ بوگے سببا بلوچی قصہ ہم شنگ و شانگا
Wahani bun daftari sababa bazı kessa wade dalzo mujan gara Biden peşani dargi jagah एकेडमी व इदाराहानी से तहा का आथन रेगा dargi jag बिबा पर्चा की किस्सा तहना किस्ताना हा ईशानी तहा बलूच जिंद bun daftar राजी रुदूम दो दरबीदा को शिरक बाल हम माना एक इसहानी dargi jagah बाद Biden की अंतिम जुबानी बयानिया निविष्टा कनक बिबा के दास्तान बशिया हम गरंचे बलूची जिंद जुबान कारस्तानी जुबान हंची जुबान बिबा के आगा बलूचे बादशाह वजीरे भी सौदागरो शिपा को दहकाकारे भी जनीनु चौकी भी हमावड़ी जुबानिया बिबा बलूची जुबान पुनी तबो रहबंदे सर्ज में रंगिया रंगीरी कनक भी हंचू के ये चीज हमारा बादशाह खुदावंद तहा गिंदगा कहते हैं मेहनतवार Minne Bauer,